What's up? Could have been better, but we got there. Yeah. Curious, man. He's not a mug. جيك بولن كلتا غزناي كبيد ميزان شامبيون زخونه أنتوني جوشوان أمونغوم زغبر قالسن معزاب بزحات سبات عسيلهم يوم جيك بول أب كلتا 18 مستخمو يوتيوبر زنبر إجالانتو بمقطام نابناي بوكس عالم زاتو خوينو كابو بمقطال مستفلالو يصلوا زلهم سبات تقاطيمو يو ناي جيك بول ناي بوكس فقرقنا بمزناقع قطمات طراي تحطر زيكونه كم مايك تايسن زامسول ناي قدمانا بسون كساب مفلان بصحيو أب ورح إحدار مستناي بوكس سبورت كوخب أنتوني جوشوا كم زرخب مستبسر دما بزحات انتاينا خنريخبلو كتصبيو صانيحهم يوم جوشوا قنا قليلاي نبرن أبشات شايزور بزررا متتتاو سعيرو ويو كوين قنا اتاب مسكرم عيسى 4 مسداني دلبويس دحرز قبرو غالتسي زقاطمو خبيدنا يدن منكب المقداتي أب تزعرقلو زنا حدش معرف فتيرو ليو أبناي لما عنت مدبنا حزالكم زمز أخو دما بزعبات بلوصن كوخب زخونه بوكسنيا أنتوني جوشوا زحلفهم نهيوت فتنان زلو حنققطمو لهيوتن نريو يزخون لايكن شرم بمقبار حبيركم نصلحو كبد فتو أنتوني جوشوا أب 15 تقمتي ب19 أب عد إنجليز واتفورد تولد خوينو أديو نيجرايت كتكون كلا أما حبراو قلقالت تنطف سبيا أبو روبرت دما ناي نيجيران أيرلاند نايزر عليت زلو سبيو أنتوني ودع 6 عامة كله ولدو التفاتح خوينم كابون دحر زلو ناي نسنت قزوم سديو تراين كحلف تقديديو أديوون بناي نيجيران وقعن بحلن كاريتا 5 عبيتو تقلسيا ولا جوشوا مساديو تراي عبن بري بزحات حتنتاتنا كوتاتون كمون دق حتنتاتنا كوتاتون أبزل وسدرابيت معبايو نيسا فقر كيسانا نخعبي غير ويو أبنسنتو فيمي زبل نيجيريا ساوغا سمون تواهيبو ويو جوشوا ينبرو لزنبر خبابي سرحتنيا مدب بزح زركابو لبمنبارو كابنسنتو تحيزو نسبورت فولي فقر حدير ويو تاشعيك فلن كله دما ناي 100 متر ويا بعسة حرنت 6 سكند بمئتاو كبرو سنبيت تمرتو سيرو ويو جوشوا أبعد ما نسنتون كله مست سبورتنيا مخانو ولا بقى ديسيبلين نكخون تسويت تتا قبرلو نسوقنا نباسن تفلالو يقبناتن قرباي نيرو أما قدتات واتفردوون لكع كم تمابو زنابرو كالوت مناسيات أبا استات ساتف كم زنابرا يزربلو يو أبعد إنجليز عدميهم كعصر شمون تخصاب عسرا زخونو مناسيات بباسيوخم بالتفلاليو قبانات دحرم الستافهم نتوسنا قزة ترقاقعهم تمرتز رخبلو يانغو فيندر انستيتوشن تباهلة تكالي ركابيو أنتوني جوشواون ناين سنات قزو دحري التماليسوا بزكر اللهم قال محتات أبز دكال نوح قزا كم زحلفة تغيسيو إزد ما جوشوا كساب كنديس أقام كم زنابرا زحبريو ناي جوشوا ناي سبورت مقدب زملكات قوياي ويدما كوعسو قلتاصوات مباري تواصو اللي بوكسونيا كخوني زبل تتويتاي نبرون ودع 18 عامتن كله قنا بين تبهال ناي قربا بيتسابو أو سمين لندن زركب أو ناي أماتر بوكسين قجلة نخصن برغيرو ويو كاب نيجيراوين سدتنيا سدرابيت ممسو أو عد إنجليز لكع كم قاشا عينت سمعيتي سمعو كم زنابرا قلتو يو جوشوا ناب عالم بوكس قدم متاو انتاي سرح نيرو انتيلكم ندما فصم ابزيت تصبيو ناي سرح عود وشدي نيرو كم ناي افريقيا سدتنيا تفلاليو قلبت تحتو ناي سرح عودتات مسرح قدم بمخانو جوشوا دما قنبنيا بمخان كقلقل صانيحيو بسبورت تقاني اكالاتوون نزي سراح بقبو نكسرح حقي زويو تنكيرو بمسرح بغلطف مقدي كاب درجانا بدرجان نوسخه قطماتو كعوات جميريو إذا معواتات اليوم كاب عوات نلعلي نعلم لخاف لطن عوات المقد خوينا مويوم جوشوا ون نعلم لخاو قطمات مدلواتو التناخيرو بمغطال أب 11 نعلم شامبيونا نايبرور مداليا كعوات كله أب كل 19 تخلطن دما ناي سوبر كابين ميزان شامبيونا أولمبيك لندن ناي ورق مداليا بمركابو أو علم لخا درجة زلو وفلطو لعلك بالغير ويو مستني شوع كوخب زنابرا طاليانا وروبرتو كاميرلي نفصام زبصح كخون كله جوشوا شوعو غنا ود 22 عامت نيرو ناماتر بوكس سبورت ناي كبير ميزان شامبيونا مالت ناي عوت مطرشا مخانو ناي بوكس سبورت افكرتي فلطو ويم ابز قطم زون امودات ازورات سنزروم وسنتو كعيتات نتنحنا حيون مساعات طراي زي كونس كاب كل 19 جميرو تغعزوا لنا بروفيشنال بوكسينج هيوت سبونسرات نكركبون حق زويو
ነዞም ዓወታቱ ፍሉይ ዝገበሮም ድማ ኣብ ኣማተር ደረጃ ክገጥም እንከሎ ንዲልያን ዋይት ክስዕር ምኽኣሉ እዩ። እዚ ግጥም እዚ ናይ ጆሹዋ ስትራቴጂካዊ ብቕዓትን ኣብ ውሽጢ ጸቕጢ ዘለዎ ህድኣትን ዘርኣየሉ ግጥም እዩ። ኣብ 2016 ወርሒ ሚያዝያ ድማ ከቢድ ሚዛን ሻምፒዮና ኣብ ለንደን ኦቶ ኦሮና ምስ ቻርልስ ማርቲን ተጋጢሙ እዩ። እቲ ግጥም ከም ተጸበዮ ብዙሓት ዙራት ዘድልዮ ኣይነበረን። ምኽንያቱ ጆሹዋ ንማርቲን ዘሪሩ በዓል ዓወት ንምዃን ዝወሰደሉ 2 ዙር ጥራዩ። ነዚ ዓወት ጽዒቡ ድማ ኣንቶኒ ጆሹዋ ናይ ዓለም ናይ ከቢድ ሚዛን ሻምፒዮን ብምዃን ብዙሓት ስፖርተኛታት ንዓመታት ዝምነይዎ ክብሪ ኣብ ሓፂር ግዜ ከሳኻዕ ዝኽኣለ ሓያል ሰብ እዩ። ናይ ጆሹዋ ዝዓበየ ዓወቱ ግና እዚ ኣይነበረን። ኣብ ዝቕፅል ዓመት ብተመሳሳሊ ኣብ ወርሒ ሚያዝያ ኣብ ናይ ዓዲ እንግሊዝ ስፖርቲ ዓቢ ቦታ ኣብ ዝወሃቦ ዌምብሊ ስታድየም ኣብ ቅድሚ 90,000 ደገፍቲ ምስቲ ዩክሬናዊ ፍሉጥ ቦክሰኛ ቭላድሚር ክሎችቪክ ዘካየዶ ግጥም ናይ ብዙሓት ተቓልቦ ዝሰሓበ እዩ ነይሩ። ቭላድሚር ብቴክኒካዊ ክእለቱን ናይ ነዊሕ ዓመታት ተመክሮን ዝፍለጥ ኮይኑ ምስ ጆሹዋ ዝገበሮ ግጥም ግና ኣዝዩ ዝድነቕ እዩ ነይሩ። ኣብ መበል 11 ዙር ግና ናይቲ ድራማ መወዳእታ ምስ በጽሐ ጆሹዋ ኣብ ቅድሚ 90,000 ደገፍቱ ኣብ ሃገሩ ንዓወት ክበቅዕ ኪኢሉ እዩ። ድሕሪ እዚኦም ዓወቱ ድማ ከም ካርሎስ ታካም፣ ጆሴፍ ፓርከርን ኣሌክሳንደር ፖቬትካን ዝኣመሰሉ ተቐዳደምቲ ቦክሰኛታት ክሰዓር ኪኢሉ እዩ። ጆሹዋ ካብ ቦክስሪንግ ወፂኡ ኣብ ጽቡቕ ዝኾነ ናይ ሕንቃቐ ህይወት ዝነብር ክኸውን ከሎ ብገንዘብ እውን ብ$1,000,000 ተኸፋሊ ክኸውን ገይርዎ እዩ። ጆሹዋ መጀመርታ ዝዓደጎ ገዛ ናይ ኣድዩ ናይ ቀደም መንበሪ ገዛ ኮይኑ ዋግኡ ድማ ኣስታት 175,000 ፓውንድ ይግመት እዩ። ኣብ ማእከል ለንደን ጥቓ ቦንድ ስትሪት ዋጋ 25 ሚልዮን ፓውንድ ዝጽጋዕ ገዛ ዘለዎ ጆሹዋ እቲ ገዛ ናይቲ ከተማ ገጽታ ንኽርኢ ካብ ናሕሲ ክሳብ መሬት ብመስኮት ተሸፈነ እዩ። ወላ እኳ ከምዚ ዝበለ ሰፊሕ ገዛ እንተሃለዎ ናይ ጆሹዋ ተመራፂ ገዛ ግና ኣብ ትውልዲ ቦትኡ ዋትፎርድ ንስድራ ቤቱ ዝዓደጎ ገዛ እዩ። እዚ ፍሉጥ ናይ ቦክስ ኮኸብ ካብ ናይ ብሕቲ ኣባይቱ ብተወሳኺ ዓበይቲ ግጥማት ከዳልው ከለዉ ዝኸበሩ ኣፓርታማታት ምክራይ ናይ ወትሩ ተግባር እዩ። ጆሹዋ ካብ ሕንቆቓት ኣባይቲ ብተወሳኺ ኢንቨስተር እዩ። ኣብ ሰሜን ለንደንን ዋትፎርድን እውን ከምኡ ንመንበር ዘገልግሉ ብኽራይ ዝቐርቡ ኣባይቲ ኣለውዎ እዮም። ኣንቶኒ ጆሹዋ ተፈላለያ መካይን ናይ ውልቁ ገይሩ እዩ። ኣብ መንጎ ብዙሓት መካይኑ ሬንጅ ሮቨር ዝርከብ ኮይኑ ካብዛ ሞዴል ብተወሳኺ ካልኦት ፕሪምየም ሳብ ሞዴላት እውን ናይ ውልቁ ገይሩዎን እዩ። መርቼደስ ማኪኑ ከዓ ካብቲ ዘለዎ ናይ መካይን ደረጃ ልዕል ዝበለ ክኸውን ገይርዎ እዩ። ዝለዓለ ዋጋ ዘወፅእ ሮልስ ሮይስ ጎስትን ሮልስ ሮይስ ፋንተም ሊሞዚን መካይን እውን ክጥቀሱ ይኽእሉ እዮም። ኣብ ማሕበራዊ ሚድያ ከም ዘካፍሎ እንተኾይኑ ድማ ናይ ዕረፍቲ ጉዞ እንተወሰኑ መዓልትታት ኣብ ናይ ብሕቲ መርከብ ምሕላፍ ይፈቱ እዩ። ኣንቶኒ ጆሹዋ ካልእ ካብ ዘለዎ ክቡር ንብረታት ሓደ ናይ ኢድ ሰዓት ይርከብ እዩ። ናይ ሮሌክስ ስፔሻል ሰዓት በዓል ዋና እንትኾን ካልኦት እውን ከም ንውሱናት ሰባት ብኽቡር ዋጋ ዝስርሑን ናይ ዝለዓለ ደረጃን ክቡርን መራያ ዝኾኑ ሰዓታት ተሰሪሖም ካብ ዝዳለወሎም ሰባት ሓደ ኣንቶኒ ጆሹዋ እዩ። ኣንቶኒ ጆሹዋ ኣብ መስከረም 2024 ምስ ዳንኤል ዱቦይስ ብዘካየዶ ከቢድ ግጥም ኣብ ኢዱ ብፍላይ ድማ ኣብ መንከቡን ክንዱን ከቢድ መጉዳእቲ በፂሕዎ እዩ። እዚ መጉዳእቲ እዚ ናይ ግድን መጥባሕቲ ከም ዘድልዮ ተዘሪብዎ እዩ። ጆሹዋ ነቲ ዘጋጠሙ ናይ ጨዋዳ መጉዳእቲ ንምሕካም ካብ ናይ ቦክስ ግጥማት እንተወሰነ ግዜ ክርሕቕ ገይርዎ እዩ። እዚ መጉዳእቲ እዚ ነቲ ምስ ዱቦይስ ክገብሮ ዝግብኦ ዳግማይ ግጥም ንክመሓላለፍ ቀንዲ ምኽንያት ኮይኑ እዩ። ዝሓለፈ ምስ ጄክ ፖል ብዝገበሮ ግጥም ድማ ናብ ሪንግ ምምላሱ ኣረጋጊጹ እዩ። ኣብቲ ግጥም እውን ኣብ ጽቡቕ ቁመና ከም ዝርከብ ዘርኣየ ኮይኑ ኣብ 2026 ዓበይቲ ነገራት እናመፅኦም ብምባል ምናልባሽ እውን ምስ ካልኦት ዓበይቲ ቦክሰኛታት ግጥም ክህልዎ ከም ዝኽእል ምልክት ሂቡ እዩ። ናይ መጥባሕቲ ግዜ ሕሊፉ ካብቲ ዝለመደ ናይ ስልጠና መስርሕ ንተወሰነ ግዜ ክርሕቕ ተገዲዱ እኳ እንተነበረ እቲ ኣብ ታሪኹ ተረኣየ ተስፋ ዘይምቑራፅ መንፈስ ግና ዳግማይ ናብ መድረኽ ክመልሶ ኪኢሉ እዩ። ምስ ጄክ ፖል ብዝገበሮ ግጥም ልዕሊ $9 ሚልዮን ናብ ካዝኖ ዘእተወ እንትኾን ሕጂ ዘለዎ ናይ ጆሹዋ ሓፈሻዊ ሃብቲ ድማ ናብ $200 ሚልዮን ከም ዝጽጋዕ ይግመት እዩ። እሞዳ ኣብዚ መደብ ዘለኩም ርእቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ግደፍሎ እናበልኩ ላይክን ሸርን ብምባል ናብ ኩሉን ክባጻሕ ደገፍኩም ኣይፈለየኒ ክብል ፈቱ።